ہاں۔ ٹیپ ٹیپ کیتے ہو، مستری کوں پھاڑ تے چڑھا ݙو۔ ماشاءاللہ۔ ہاں، نہ، نہ، کہیں پاسے نہیں ویندا۔ اوئے، اے کیا کیتے؟ ماشاءاللہ۔ السلام علیکم guys, it's me Khawaja Uzair, welcome back to my YouTube channel. تو یار، سب سے پہلے جس جس بھائی نے میرے چینل کو سبسکرائب نہیں کیا، سبسکرائب کر دیں۔ اس کے بعد سٹارٹ کرتے ہیں آج کی نیو ویڈیو۔ تو یار، میرا والیوم تھوڑا سا کم اس لیے ہے کہ میں نے روزہ رکھا ہوا ہے، اور سب مسلمانوں کو تیسرا روزہ مبارک۔ مثلاً پاکستان میں، سعودیہ، دبئی میں تو آج میرے خیال میں چوتھا روزہ ہوگا۔ تو صبح صبح کا ٹائم ہے، بائیک وہ جو سامنے کھڑی ہوئی ہے اور بائیک لے کے جا رہا ہوں یار۔ اس کے جو یہ اوپر وہ مڈ گارڈ لگے ہوئے ہیں نا دونوں، اس کے نیچے نا وہ پانی شانی لگتا رہتا ہے تو مڈ گارڈ ہو جاتے ہیں خراب۔ تو میں نے سوچا اندر اس کو اتروا کے اس کو اندر کلر کروا لیتا ہوں۔ اور میں کل گیا تھا ملتان، یہ ایل ای ڈی جو ہے نا لائٹ لے کے آیا ہوں۔ یہ سامنے فرنٹ جو ہے نا اس کے اوپر، فرنٹ لائٹ جو ہوتی ہے، ہیڈ لائٹ، ہیڈ لائٹ کے اوپر نا یہ لائٹ لگے گی مثلاً اس کے اندر۔ تو ابھی مستری کو میں نے فون کیا، اس نے بھی ماشاءاللہ روزہ رکھا ہوا تھا۔ میں نے کہا یار صبح صبح کا ٹائم ہے، گرمی اتنی ہے نہیں، تو میں بائیک لے کے آ رہا ہوں، پہلے پہلے مجھے جو ہے نا اس کو سیٹ کر دو۔ تو اس نے بولا چلو ٹھیک ہے عزیر بھائی آ جائیں۔ تو ابھی ماشاءاللہ بسم اللہ پڑھ کے اللہ کا نام لے کے سیدھا جا رہے ہیں مستری کے پاس۔ ویورز، سچی بات ہے، جب میں اپنی بائیک کو دیکھتا ہوں نا، اتنی خوشی ہوتی ہے، اتنی خوشی ہوتی ہے، آپ اندازہ نہیں لگا سکتے یار۔ آپ کے لیے یہ صرف ایک 125 ہے، مجھے پتہ ہے میں نے اپنی محنت سے لیا ہے۔ ایسے ویڈیو بنا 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 کے نا بندہ تھک جاتا ہے، سچی آپ سوچ نہیں سکتے۔ یا اللہ تیرا شکر ہے، اور آپ سب لوگوں کا thank you یار، آپ لوگ ویڈیو دیکھتے ہیں میری، سچی کہہ رہا ہوں، لو you all. ٹھیک ہو سائیں، چلو۔ ویورز، پہنچ چکے ہیں مستری کی شاپ پہ۔ السلام علیکم سئیں مستری صاحب، کیا حال ہے؟ السلام۔ کیا حال ہے سئیں خواجہ صاحب، ٹھیک ہو؟ مزے ہن؟ کار آئی کھڑی ہے وے سامݨے۔ اچھا، مستری اڄ ڈھیلا تھیا کھڑی، روزہ تو نہیں؟ ماشاءاللہ۔ خواجہ صاحب روزہ رکھے ہوئے؟ جی، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جلدی جلدی آ جائے۔ 11 مہینے دا کھانے ہیں۔ ہاں۔ ایک مہینہ رمضان، نہ روزے دا جذبہ گھٹ۔ کیا بات ہے مولوی۔ اے کہ ٻوری رکھی آ تے اپݨا اندروں کالا رنگ نہیں پیا ڈبے وچ، اور دھولوں کڈھی کھڑے اور رنگ چاتی آئی تے، ٹھیک ہے، جلدی آ۔ مستری آپریشن شروع تھی ڳئے۔ جی، آپریشن شروع تھی ڳئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او، ویندا ہݨ۔ آؤ سئیں مستری صاحب، آ ڳئے رنگ۔ میرے کو یاد کرنا، یہ گھر پیا ہی کیا۔ ویورز، آپ کو نا میں اپنا ہونڈا دکھاتا ہوں۔ یہ دیکھیں، یہ ہونڈا گھٹ تے گنڈا ڈھیر بݨ ڳئے۔ کیا وجہ ہے؟ اے تاں کوجھا لڳدا کھڑے یار، سچی ڳالھ ہے۔ اچھا۔ ویورز، میرے کو تاں ݙیکھ کے عجیب تھیندا پئے، ہݨ چنڳی بھلی میں 0 میٹر گݙی چیک تے ہے نا، اے تاں گنجی کر تے کھڑا ݙتے مستری۔ ہاں مستری۔ اے سدھا نا 2.5 لکھ آیا کھڑے، ݙیکھ گھنو روڈ تے۔ گھنو، آیا کھڑے ویکھن۔ ویورز، جیلے روڈ تے ہونڈا گھن تے ٹرو نا، لوگیں دی ہوا نکل ویندی ہے۔ واحد مستری ہے جیڑھی ہونڈے دی ہوا کڈھی پئے۔ جی ہاں، کیا کروں، ہوا کڈھے تو ڳالھ بݨدی ہے۔ بغیر ہوا کڈھݨ تو کوئی نہیں ہونڈا شونڈا سمجھدا۔ اے مستری۔ ہاں۔ اے ݙیکھو سئیں جوان ہݨ پھوک کڈھ ݙیسی ہونڈے دی۔ ویورز، مستری نے نا اس کا انجر پنجر علیحدہ علیحدہ کر دیا۔ یہ چیک کریں، یہ سیٹ، یہ رم، وہ ٹائر۔ ہاں، مستری ہر شے ہلا رکھی ہے۔ مستری یار، شوقی دے رہے، کیا کیتی پئی ہے؟ لالا، اے ویندے پئے، اے زیرو کریندے پئے، زیرو۔ ہاں، محنتاں پکیاں۔ پکیاں، رنگ کریسوں ول سوہݨی تھی ویسی۔ ہاں۔ اے سوہݨی تھی ویسی، ول دکھے گی تو بکے گی۔ ہاں۔ ویورز، مستری جیڑھا نا سامݨے دھپ تے مڈ گارڈ سکیندا کھڑے تے ہک پستول چائی آندا۔ ہاں۔ بڑا پنچایت لینا پیا۔ لا، لا مستری۔ کپی کٹیندی پئی سائیں۔ کلر ول بعد ہے، پٹرول پا کے، ہاں۔ رنگ کریسوں، ہاں۔ رنگ کریسوں۔ ساݙے لے دی لاری ول بڑا کر۔ ہاں، انشاءاللہ۔ ول ملسوں بریک دے بعد۔ کلر، اے کیا ہے مستری، اے کیا ہے؟ اے سر بیٹری والی پئی ہے کھادی۔ اچھا۔ نہ خیال نے کیتا۔ ہاں۔ ساری یکی گݙی بیکار کر تے۔ ہݨ ایکوں رنگ کریندے پئے کوئی۔ ہݨ زیرو کریندے پئے، زیرو۔ ہاں۔ کلر اے ݙیکھ ݙیندے۔ ہاں، ہاں۔ حالا بھی ول انشاءاللہ ول دی کہ جو بریک توں بعد۔ بریک توں بعد۔ مستری صاحب، اے کیا کیتی پئے وے؟ اے سئیں رنگ کریندے پئے سئیں، ہاں، ہاں۔ اے کھل ڳئے۔ ہاں، تیری خیر۔ اے کیا ہے؟ وچ تاں لک ہے، رنگ نہیں۔ پاݨی تے نہیں، پاݨی تے نہیں ڳیا پیا۔ ہاں، اے ویٹ پاݨی۔ برباد تھی ڳئی بس ایسا۔ کریندے پئے سئیں رنگ۔ پانڈے کلی کریندے پئے۔ ول ملدے ہیں بریک they بعد۔ ول بریک توں پار ملسوں، بعد نہ ملسوں، پار۔ ترے۔ بابے دی گاݙی بݨیسوں۔ بابے دی گاݙی بݨیسوں، بابے دی۔ بابا سم ڳئے ہوئے۔ بابے دی گاݙی بݨیسوں انشاءاللہ۔ اے بابے دا ہی کھول ݙتے سے ویر۔ گاݙی رنگ کرݨ۔ بسم اللہ دا پڑھ مستری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرن ملاں تے کھاون حکیم۔ آمین، آمین۔ ساکوں لٹ گھدے نے رنگ والے، جیڑھی بالٹی گھن آئے تے ہک ہی خراب نکلی۔ او کیوں ہے؟ بس اوندے وچ پاݨی پیا پیا ہے۔ میاں واٹر پروف ہے۔ جیڑھا واٹر پروف گھن آئے نا، تے واٹر نکتا پیا ساݙا۔ او میرے کولوں تاں پئی رہ ڳئی، اتوں بیسن دا پاݨی ڈھاندا رہ ڳئے، او وچ ویندا رہ ڳئے۔ یار توں تاں اے پاݨی سٹیا، میرا کم پورا تھیا پئے۔ اے واٹر پروف ہے یار، کوئی مہربانی کرو یار۔ مستری کیا کیا بݨ ڳئے یار؟ او اے کیا کیتی؟ اے رنگ۔ اے کیا کیتی؟ اللہ۔ ݙرا ݙتی۔ ہݨے میرا موبائل ڈھاندا۔ اللہ دی۔ مستری عرف 82۔ ہاں۔ کیوں؟ عربی، عربی ٻولا مستری۔ ہیں؟ عربی، عربی ٻولے۔ انت حبیبی، مشکل مافی، پاکستان۔ ہاں۔ پاکستان اور پاکستان۔ بھائی کم ہووے، آپاں حاضر ہیں، کوئی ڳالھ کائنی۔ ہاں۔ خواجہ صاحب کوں آکھائے، آپاں حاضر ہیں۔ پوری مخلوق تے تابعدار ہے، ٹینشن نہیں گھنݨی۔ مافی مشکل۔ بوتل پیو، شوگر فری۔ ہاں۔ شوگر فری رہ ونڄو۔ ہاں۔ اے سارا امتحان بھی وتے لٹکیا پئے، ڳاٹے۔ ویورز، اے مڈی گارڈ لڳ ڳئے۔ ہک مڈی گارڈ سامݨے ککڑیاں والی دکان تے ٹنگیا کھڑے وے۔ تے مستری جیڑھا ہے تاں اے بیٹری والا کھوپا جیڑھا ہے تاں اونکوں رنگ کر گھدے سی۔ مستری پرا پنچایت لیندا پئے۔ ہاں۔ ہݨ کیا تھیندا پئے؟ مستری پرا پنچایت لیندا پئے، رم رنگ کریندا پئے، رم رنگ کر تے مستری ول گھر ویندا پئے، مونجھ ہے۔ کیا کروں ول مستری دیا۔ مستری توں ایکوں فٹ چیک کر یار، میں مستری کوں ݙیکھدا ہے، مستری ݙیکھ جو ٻیا کوں مستری ٻئے لڳے کھڑے۔ تو کو یہ کہ مستری لڑسے، ٻیا پہلے لڑسے۔ لڑیا کھڑے، لڑسے۔ بس، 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 مستری نہیں لڑسے، بس، ٹینشن نہ گھنو، ونڄو۔ یار، چلو، پلاٹ توں تھیا۔ ہاں، ونڄو پرا پنچایت۔ موٹر سائیکل کتھاں اندر ہی؟ او کھڑی ہے سامݨے۔ موڑی مار والا کام نہ تھیوے، چیک تے ڳیا کوئی پٹرول پمپ کے۔ کوئی مسئلہ نہیں ہے، چھوٹے موٹے کیس ہوندے نے، وݙے وݙے۔ چلو، ایکوں ٹھاکا پھاکا لا، میں آیوم، ہیں؟ اوکے۔ ویورز، اے ہے وے مستری دی 125۔ ارے وہ دریا کیا واندا پئے؟ ہاں؟ السلام علیکم۔ شرم نہیں آندی پئی، استاد ہے، کھڑے سلام کروں۔ خیر ہے، ٹوپیاں شوپیاں لئی کھڑے وے۔ روزہ تاں نہیں؟ ایہو سائز دے۔ کام والا بھیا چمکا رہا ہے اندر۔ او کیا کیتی بھائی؟ سݨا، مستری کیہ تک پڄے کھڑن؟ شروع کرݨے پئے۔ چلو میں تھی آواں ہک منٹ۔ میں تھی آواں۔ ویورز، پہنچ آیا ہوں پلاٹ پہ اور سامنے مستری لگے ہوئے ہیں، جا کے چیک کرتے ہیں کہ کیا کیا انہوں نے کام کیا ہوا ہے۔ اے، ٹھیک ہو، مزے ہن؟ ویورز، مستری کا جنازہ بھی بند ہو گیا، دھکا لگا کے لے کے جا رہا ہوں۔ او مستری کیہو جیہا موٹر سائیکل ݙتی وے، برباد کیتی ودی مستریا۔ لو سئیں استاد محترم، کیا رولا پئی کھڑے وے؟ میں رل ڳیا ہے پٹھان دے ٻالاں دی طرح۔ نہ، ہݨ کیا ہے اے مسئلہ؟ او رولا ہے، پیمائش کریندے سے نا۔ ہاں۔ جتھاں اساں کلیاں ٹھوک ڳیا سے۔ ہاں۔ پیمائش اوں ویلے سدھی ہے، او ایرے کھٹ ڳئے۔ ہݨ جیلے پیمائش کیتے سے، ایرا سارا پرتے ٹردا ہے، فوٹ ول ٻیا کھٹوے۔ شاباش ہے۔ نہ، جیلے کھٹی کھڑا ہوں، لڳا نہ ݙٹھا ہوئے۔ جیلے کلیاں دے درمیان جیویں او ݙس ڳیا، اونویں کھٹ ڳیا ہئی نا او۔ اونکوں فون کیتے میں، او آ ویندے۔ کجھ ݙیسی ٹھیک ہے نا تاں اساں ملتان ڳیا ودے، ودے میں ملتان ڳیا ودا۔ ویورز، اے ایرے دے وچ روڑی شوڑی کٹی دے اتے مسالہ پا ݙتے ٹوٹل۔ تے خیر نال ایرے دا کم شروع تھیندا پئے۔ حالات خراب دا والی او چیکنگ کرو، آندا والا اے نہ نوبت آوے تہاݙے اتے۔ مستری کیا ݙیکھیا؟ مستری بابا اپݨا آلٹو گݙی چھک تے جیڑھا ہے زبیر قصائی کوں چھوڑݨ ڳیا ودا۔ ول واپس ول آئے۔ بلا کے؟ بارڈر بند تھی ڳئے نا۔ بارڈر بند تھی ڳئے۔ حقیقت صحیح پچھے، میں ناراض نہ تھی ویندا۔ بھرا تیرا منحوس ہے بھائی۔ صحیح تے تیرا پھر جتھاں ویندے ٻیڑا ٻہہ ویندی، انہاں موٹر سائیکل بھڄایا سی تاں بتی گم تھی ڳئی ہے۔ ایݙوں کرایہ بھر تے ڳئے وے تاں ولا واپس ول آئے۔ کل چھوڑیا سے۔ ہاں۔ انہیں آکھیا سے اڄ نہ، واپس آپ گھنݨ ڳئے وے، آپے آ ڳئے۔ اچھا۔ ایویں 3000 ہی حرام کیتے وے گݙی دا۔ 4000۔ ہاں؟ 4000، 4000۔ 4000؟ جی ہاں۔ کجھ تہاݙی روٹی تھئی منگویساں۔ تیݙی ذال کنے؟ میری ذال باقا الہی الہی تھی ڳئی ہے۔ باقا الہی کیا ہوندے؟ باقا الہی۔ وے آکھ با رضا الہی۔ اوئے ساری زبان ہے اپݨی۔ اچھا، باقا الہی۔ باقا الہی۔ ایویں مستری۔ جی، جی، ہاں، میکوں سمجھ آ ڳئی بھئی یعنی کہ مر ڳئی ہے۔ ہاں۔ وعلیکم السلام۔ وے معاویہ کوں بھیڄ، آکھ مستری فاروق کوں چاتی آوے اوندی دکان توں۔ موٹر سائیکل بند تھی ڳئے، سیٹ کریسی۔ بھائی سیٹھ شبو، کیا حال ہے؟ اڄ تک کالے کالے بݨے ودے وے، ہاں؟ اڄ کیا حال ہے؟ ہرݨ بݨے ودے سے، ہرݨ۔ ہاں؟ جی، ٹھیک ہو، فٹ؟ ملک شان، ملک شان، کیا حال ہے؟ تیرا کیا حال ہے؟ توں سݨا۔ اڄ تاں ماشاءاللہ سوہݨا لڳدا ودے، ہاں؟ کالے کپڑے، ہاں؟ شبو خان کوئی کالا کتھے ویندے پئے وے؟ بس اتھے ہی ہے تہاݙے کول۔ اچھا۔ جی، منہ جا کے تہاݙے۔ کیسے مستری صاحب، تساں کم جھمبو، میں بٹھے والے کول ویندا پیاں، اتھوں تھی تے ول میں اڳوں موٹر سائیکل چھکݨی ہے، ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ ہاں، نہ، نہ، کہیں پاسے نہیں ویندا، میکوں پتہ ہے۔ اڄ ویور جمعرات ہے، مستری ہیں ڳالھ میکوں آہدے پئن، کہیں پاسے ویسے نہ کہنا، ایویں؟ نہیں، نہیں ویندا، نہیں ویندا، ٹینشن نہ گھنو۔ ہاں، نکا، پلگ چینج تھی ڳئے؟ چلو، اے میکوں ݙے۔ اے میکوں ݙے، او موٹر سائیکل چھک تے پہنچ ول توں۔ شان بھائی دکان تے چلوں، چلو۔ خیر نال مستری دی موٹر سائیکل بݨ ڳئی ہے۔ مستری کدھر ڳیا؟ اوئے، اوئے آؤ سئیں مستری صاحب۔ چھکڑا تہاݙا بند تھی ڳیا ول۔ ساݙا چھکڑا سٹارٹ تھئے۔ ہݨ تاں تھی پئے تے بند تھی ڳیا۔ ہاں، ریل گݙی دا چھکڑا ایویں چلدا رہے ویندے۔ ہاں۔ چھکڑا کیا کرے؟ ویورز، فرنٹ مڈ گارڈ لگ گیا ہے اور ابھی جو ہے نا مستری لگا رہا ہے یہ بیٹری والی سائیڈ۔ مستری۔ مستری۔ میں نے ٹیپ ٹیپ کیتے ہو، مستری کوں فار you تے چڑھا لو۔ اوئے، تیکوں پتہ ہے مستری فار you the? ہائے دا، ہاں، اساں دبئی اڄے ہی رہ ڳئے تھے۔ اچھا۔ واہ، واہ۔ ٹیپ ٹیپ کیویں گھنے لوگ۔ ریٹ تھا، یہ کیا لگ رہا ہے؟ یہ ہم لگا رہے ہیں۔ کیا؟ Mud guard. Mud guard. پیچھے والا۔ کیا تھی ڳیا مستری؟ مستری دا ہوا نکل ڳئی ہے۔ ہاں۔ بس ایہو کجھ۔ پر نماز the time تھی ڳیا تے سامݨے بندہ جیڑھا دا ڈھے پئے، چیک کرو۔ ڈھے پئے۔ تے اساں ویندے پئے نماز پڑھݨ۔ ہے مستری صاحب؟ اوکے، آ جاؤ مستری۔ اوکے۔ ماشاءاللہ، چلو سئیں مستری صاحب۔ بس ماشاءاللہ شان دے شبو، او وی نماز پڑھدے کھڑے۔ میں پڑھ کے دے۔ پر الحمدللہ نماز پڑھ لی ہے اور سامنے میرا کزن بیٹھا ہوا ہے، یہ چیک کریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، کیا کیتی پئے وے؟ اے سئیں رکشے the fashion بݨائی پئے۔ ہاں، ہاں، اے سامݨے والا ہے، تساں بݨایا وے؟ جی، جی۔ ماشاءاللہ، محنت کیتی پئے وے۔ انہیں وچ لائٹاں لیسوں۔ ہاں، ہاں۔ والے پپو۔ فل ماحول، اے ہوندا آپ ڈاکٹری کیتی پئے وے، ایویں۔ بندی کم ہے، جلے بانے کاچا بھی وہ کم کیتے۔ ماشاءاللہ، جھمبو۔ نہ سئیں ویندے پئے۔ ہاں، سئیں مستری صاحب، اوکے تھئی کھڑے گݙی؟ آہا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کل گھن آیا ہم ہیڈ لائٹ دا بلب۔ اے چیک کرو، آئی فون دی طرح پیکنگ ہے نہیں، ہے مستری؟ ہاں۔ دیکھ۔ I like it. I like it. I like it. واہ، واہ، سونے the colour ہے، مستری؟ بس کرو، حالات خراب ہیں سارے۔ ویورز، انہیں نا اے لائٹ ہے وے، لائٹ دے وچ نا پکھا لگا ہویا ہے۔ اے جیویں ہیٹ کر ویندے تاں انہیں نال اے ہے کہ سڑدی کائنی لائٹ۔ ایویں مستری، جینوئن دی نشانی ہوندی ہے۔ ایویں، ایویں، اچھی چیز ہے، اے تقریباً زبردست چیز ہے۔ ویورز، شان بھائی، ماشاءاللہ۔ میں تاں ݙٹھے بھی نماز پڑھدے کھڑے ہوئے۔ ہاں۔ میاں محنتاں تھیندے پئے نا شبو، ہاں۔ میں تاں ݙٹھے نماز پڑھدے کھڑا، میں تہاݙی ویڈیو بݨایا میں۔ ہاں۔ السلام علیکم لالا جی، کیا حال ہے؟ جناب۔ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ہے سئیں۔ کتھاں گم وے؟ بس۔ خیر ہے، اڄ اپݨا شاگرد کوں نال چا تے کݙے ویندے پئے وے؟ ہاں، ہاں۔ السلام علیکم سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سارے استاد دی پارت ہے وے۔ ہاں۔ اے سارا ایویں سمجھ گھنو، جلال پور دا کوہ نور ہے۔ چھوکری ہے۔ چھوکری ہے؟ چھوکری جلال پور دی۔ نہ، نہ، نہ۔ کوہ نور، کوہ نور دا مطلب ہیرا۔ یار مستری پوڑی چائی ودی۔ آہا، ناں لکھدے پئے وے، مستری فاروق۔ مستری فاروق اینڈ کمپنی لمبے لمبے۔ لمبے لمبے؟ ہاں۔ میرے یاریں دا ناں کٹھے لکھوا یار، میرے یاریں دا ناں۔ گلو بے وفا نے سب نہ لکھویندے۔ اوئے، کیا وجہ؟ ویور، سویر دا جیڑھا ہے نا، میرا شاگرد شبو خان۔ اچھا۔ غیبتاں کیتی پئے ملک۔ ہݨ تسبیح پویندا کھڑی اوندے۔ او سویر دا تاں ایویں ٻولیندا کھڑی جیویں کھکھر اچ میں وٹا مار ݙتا ہواں۔ اگر کیا روزے کوں تاں خوش کرݨے نا۔ ہاں، روزے خوش کرݨے۔ تسبیح ݙیکھ پوائی پیا ہوئے۔ ہاں، تے والے سویر دا چپ ہی کر کھڑے، ادھا خون دا ملا، ایہو پی ڳئے۔ نہ بݨا ویڈیو۔ او، اڄ اعتراض آ ڳیا، او نہیں کردے۔ نہ، نہ، بڑے سارے نے۔ کیوں کی بڑے نہیں؟ یا اللہ پاکا، شبو جٹ تے شان کوں ݙے، خواجہ صاحب کوں ساکوں ویلے منڈے کول گھن ڄل۔ الحمدللہ، اتھاں مکتب ݙیکھو تے میرے کول ساݙی تساں سب گھن ڄلو یار۔ ٹھیک ہے ملک، اجازتاں۔ ماشاءاللہ، ہے۔ اللہ نگہبان ہے۔ ٹھیک ہے ملک۔ اللہ دے حوالے، کوئی غلطی، معذرت، معافی۔ اللہ پچھسی تہاݙے کول۔ خدا پچھسی۔ نکے، دکان بند تھی ڳئی؟ او ٻاہو تک چائی ڄلاں۔ ویورز، مستری کریندے کھڑن انتظار۔ اڄ جمعرات ہے کہ انہیں کوں نا میری یاد آئی کھڑی ٻہوں زیادہ، ہے نا؟ پتہ نہیں کہیں مونجھ ہے جو ولدے پچھدے ہیں۔ حال ہے سئیں استاد جمر صاحب؟ ٹھیک ہے۔ کیا حال ہے سئیں محترم؟ حقیقت ہے۔ صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک سئیں۔ ٹھیک ہے۔ اے تہاݙے کول چھوٹا لڳدے۔ او وݙا لڳدے۔ جی، جی، ہے وݙا۔ جی، ہاں؟ شادی پہلے تھی، وݙا او۔ وݙا او ہوندے، میرا ٻیا سئیں۔ وݙا والا۔ ارے کتنے قابل عزت ہیں برادر سارے۔ انہاں دے تہاݙی ویڈیو آ ڳئی، ٻیا حکم۔ مہربانی۔ مہربانی۔ مستری کول پہنچ ڳئے ہیں۔ ہاں تے مستری صاحب خیر ہے، میری کہیں مونجھ آئی کھڑی تہاکوں؟ مونجھ آوݨی ہے، جمعرات ہے سر جی، جمعرات ہے، مونجھ آوݨی ہے۔ موٹر سائیکل پچھوں کر، میں واپس ویندا۔ نہ کر، آگا پٹے نہیں۔ کیا حال ہے سئیں؟ کیا حال ہے استاد پنوں سنگڑیا کھڑی۔ ویورز، پہنچ آئے ہیں پلاٹ پہ اور ماشاءاللہ مستریوں نے جو ہے نا ایرا سٹارٹ کیا ہوا ہے الحمدللہ۔ یہ چیک کریں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح ہے، زبردست ہے۔ باقی اے کوئی وی آوے نا، میرے دے بعد تساں مالک کھڑے وے۔ آکھو بھائی جان، مالک ڄاݨے تے میرا کم ڄاݨے، ٻیا کوئی وی آکھے نا کھلی ولی کرو۔ بھائی جان، آپاں پریشر گھندے کائنی کہیں دا۔ ویورز، میکوں کھل آ ڳئی، میں کھڑے کھڑے مستری میکوں کم سمجھیندا کھڑا تے کمرے شمرے ہن۔ تے اچانک میری نا نگاہ ایویں سامݨے ڳئی ہے، تاں اڳوں وقت کھڑا تھیا۔ اور تے آ اوئے، اور تے آ، اور تے آ، اور تے آ۔ اور تے، اور تے۔ بھائی جان، اے میرا بھرا ہے وے، اے ویندا پیا کجھ ݙینھ پہلے اپݨا ایران عراق۔ ہاں۔ ماشاءاللہ گݙی کروایا سے آلٹو، خیر نال ایکوں لودھراں چھوڑ تے آئے سے، تے گھر پڄے سے تے ولا گھر آیا ٻیٹھا ہوئے۔ کیا وجہ ہوئے؟ ہائے؟ ابا، اساں ہے نا ٻئے دے سہارے۔ ہاں۔ سمجھے وے؟ اڳوں ساکوں جیویں حکم آندے، اساں اونویں چا کیتو سے۔ حقیقت ڳالھ تے میں حقیقت ݙساں دل والی۔ میکوں روزہ لڳیا کھڑا، میں کہ انہاں کوں کم پچھ تے میں گھر نکلدا۔ جیلے تیکوں ݙٹھے وی میکوں محسوس ہی نہیں تھیا میکوں روزہ ہے کائنا۔ میکوں کھل آ ڳئی اللہ دی۔ میکوں شودا مستری منتاں کریندا کھڑا کہ خواجہ صاحب ٹائم کڈھ تے ونڄو زبیر کوں تاں چھوڑو، شودے دی فلائٹ اݙدے۔ اے پتہ لڳے بھلا واپس آ کھڑے۔ واہ یار، بخت ہے واہ۔ تہاݙی محبت ہے خواجہ صاحب نہیں ونڄݨ۔ ایہو جی محبت ساکوں نہیں چاہیدی، جیڑھے کرایہ بھروائی، 3-4 ہزار گݙی دا کرایہ، ہاں، 4 ہزار گݙی دا کرایہ بھروائی، ولا ایویں ٹیشن فیشن لا تے ول ساݙے سامݨے ایویں کھڑ ڳئے تابوت بݨ تے۔ ہاں، تے ایہو جی محبت تہاکوں چاہیدی ہے؟ کیا کروں، بھرا ہے۔ اے ہݨ ویڈیو دے وچ گوگلو تے مٹی لیندا کھڑے مستری۔ ہاں، بھرا۔ 10 ݙینھ تھی ڳئے تے ساکوں راند پئی ہے۔ آ ہݨ نبڑدے کم، ہݨ نبڑدے۔ او راند کڈھ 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 تے اخیر اڄ نکل ڳئے۔ دیوار تے۔ وے اے کم دی ٻی ڳالھ ہے۔ اے ٻاہر دی تیاری ٻدھے نے، کوئی مر پوندے، کوئی کیا تھی ویندے، کوئی کیا تھی ویندے۔ کوئی با کا الہی الہی تے، او با کا الہی نا، با رضا الہی آکھ، با رضا الہی۔ اے یار اللہ دی۔ چلو کوئی نہیں، ہݨ میاں او کر جُتیاں والی دکان لا، تیرے کیتے بیسٹ ہے۔ ہاں۔ ہاں، ایندے چ چنڳے۔ جُتیاں دی دکان جلے لیندے پئے سے، ہاں۔ ویڈیو بݨاوݨ ڄلسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، انشاءاللہ۔ ماشاءاللہ سئیں کم چنڳا چیک کیتے وے، ٹھیک ہے ول، ماشاءاللہ، ہیں۔ ہاں، خرچہ مرچہ لوا ݙیو نا۔ اڄ تاں جمعرات ہے نا، جمعرات اساں تاں مناؤں کم از کم۔ اچھا۔ اے سئیں کݨ کݨا نوٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خواجہ صاحب سئیں ساکوں اے عید دی خرچی ݙتے نے۔ اڄ جمعرات عید کوں پہلے۔ عید کوں پہلے ایویں۔ ہݨ صحیح ہے کاشف خان۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ جوان دا ٻیڑا ہی اتے تھی آ ڳیا بھائی۔ ہاں، جوان خوشی آ ویندی ہے نا۔ ویورز، اذاناں ملدے پن، میں تاں مستریاں دا سکھ سوچے، میں کہ شودے اتنا دور ٹر تے آسن تے اذاناں ملدے پن، ہݨ میں ویندا روزہ کھلیندا۔ ٹھیک ہے مستری صاحب، ماشاءاللہ۔ ماشاءاللہ ویورز، دسترخوان لگا ہوا ہے، جلدی جلدی سے افطاری کر لیتا ہوں یار، بہت ہی زیادہ بھوک لگی ہوئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھجور کدھر گئی؟ ایک دن کے بعد۔ مارننگ ایوری ون، سب مسلمانوں کو رمضان کی چوتھی سحری مبارک۔ یار ابھی ابھی اٹھا ہوں اور مجھے نیند آئی ہوئی ہے، اور ابھی جو ہے نا باہر جا رہا ہوں دہی لینے، دعا کریں کہ دہی ہو۔ کیا تھی ڳئے مکی؟ 50 دی دہی ݙے، 50 دی، 50 دی۔ او یار، ٹک ٹاک نہ بݨا لڳنا۔ ہاں، ٹک ٹاک بݨسی نا، فیمس تھیسو۔ ہاں۔ کبے تھے نہ بݨاویں۔ بݨدی پئی ہے ساری۔ کبے نہ بݨاویں۔ بݨی پئی۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ نہ، نہ، نہیں کردا میں۔ ماشاءاللہ، دہی مک ڳئی ہے ساری۔ جی، جی۔ ماشاءاللہ۔ کبے نہ بݨا یار۔ یار، کیا ہے، کنڈا تیرا نہیں کم کرنا پیا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، کم۔ ہاں؟ ٹھیک ہے۔ ہاں، بسم اللہ پڑھ تے سٹیاں، ہیں۔ مکھی، مکھی ٻہہ ڳئے۔ السلام علیکم وکی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو سئیں؟ سویرے سویرے نال بابا ساوے ساوے نوٹ چاہیے تے نیلے نیلے۔ نوٹ ہے بھائی جان، نیلے۔ نیلا نوٹ ہے۔ نیلے نوٹ ہیں۔ یہ وہ سارے نوٹ دے دوں۔ مکی بھائی، مݙی مک ڳئی ہے؟ ہاں، مݙی مک ڳئی ہے، کوڑے چا تے ویندے پئے، سارے ٹائم شروع ہے۔ واہ واہ، ماشاءاللہ، جلو جلو۔ ٹھیک ہے وکی بھائی، ماشاءاللہ۔ میں پچھوں ٹک ٹاک بݨیندا نا۔ ہاں ہاں، ادھی مݙی تہاکوں ݙیساں میں۔ سویرے تہاݙے ݙوہیں پتریں دی ویڈیو بݨایا، میں کہ یار ساݙی ویڈیو بݨا دے وچ پا، میں کہ چلو صحیح ہے۔ ہاں، اکٹھے آوے دی پیو پتریں دی۔